چہ ریڈیو زرگوات ءَ من آں اسحاق خاموش گوں مراگش ہاتارا۔ شرمنداں، مرچی ما جیڑیں ماں بلوچی شاعری ءَ لچہ ءِ بابت ءَ۔ مرچی مئے سرحال انت، لچہ ہم جیڑگی انت۔ امیت کناں کہ اے سرحال شمئے تبا کپیت و شما ہمیشی بابت ءَ جیڑیت۔ یک جستے کہ بلوچی ءَ ردانکی لچہ لازم انت کہ بہ بی؟ یک انچیں جستے کہ ایشی ءَ بازیں لبزانکی مجلس و دیوانانی پتر دیستگ انت و نوں مردم اے گپ ءَ گوشت کنت کہ ہو، لچہ ءِ ارزشت ماں مرچیگیں شعری چاگرد ءَ باز انت۔ ایشی ءِ یک جوازے اش انت کہ ایشی ءِ تہا وتی ہیالانی درانگازی ءِ موہ و آزاتی گیشتر انت۔ چونائی ءَ لچہ ءِ جند ءِ ہمگرنچی گوں بلوچی شاعری ءَ چہ بنیاد ءَ است انت۔ ہیئت و فارم ءِ کسہ ءَ چہ ابید۔ اگاں ما بلوچی کلاسیکی شاعری ءَ چاریں تہ آ سرجم ءَ لچہی رنگ ءَ انت، البت بازیں جاگہ ءَ آئی ءِ دروشم بدل بیت۔ بلے یکبرے ما ردانکی لچہ ءَ چہ پیسر لچہ ءِ جند ءِ باروا جیڑیں کہ لچہ چونی ءَ مئے شعری چاگرد ءَ اتک۔ دل منی گوری ترانگے کپتہ، دل منی گوری ترانگے کپتہ۔ دل منی دوریں ترانگے کپتہ، دل منی دوریں ترانگے کپتہ، انگریں درد ماں اے دلا رستہ، انگریں درد ماں اے دلا رستہ۔ منی شرپندیں گوشداروکاں، مرچی مئے سرحال انت، لچہ ہم جیڑگی انت۔ چو کہ مئے کش و کراں گیشتر اردو ءِ لچہ تر و مانتر کتگ، گڑا ما گپ ءَ چہ ہمدا بگریں۔ انچو گوشنت کہ لچہ ءَ ہما دورا کہ ردوم زرت، آ 1857 ءِ زمانگ ات۔ بلے ایشی ءَ چہ پیسر ہم مارا لچہ ءِ گواہ و نشانی دست کپاں۔ پہ درور، جعفر زٹل و شاہ حاتم ءِ کرا ہم مارا سرحالی بزاں موضوعی لچہ گندگ کئیت۔ بلے اگاں ما راستیں لچہ ءِ گپا کنیں، گڑا آئی ءِ نمائندگیں شاعر نذیر اکبر آبادی۔ نذیر ءِ زمانگ دستونک غزل ئیگ ات، بلے آئی ءَ لچہ گیشتر ارزشت دات و لس مہلوک ءِ نمائندگیں شاعر گوشگ بوت۔ آئی ءَ اولی رندا وتی لچہ ءِ تہا لس مہلوک ءِ ہمک روچی زند ءِ جیڑہ درشان کتاں۔ نذیر ءَ پد دراجیں مدتے ءَ داں چشیں نامے گندگ نہ بیت۔ بلے 57 ءَ چہ رند انگریزی لبزانک ءِ سان و اثر ماں اردو لبزانک ءِ سرا باز گندگ بیت۔ آزاد و عالی ءِ وڑیں شاعر دیما اتکاں۔ پدا ہمے زمانگ ءَ اسماعیل میرٹھی و عبدالحلیم شرر ءَ تجربگ بنا کت۔ بلے آہاں بازیں نامے در آورت نہ کت۔ پدا اقبال ءَ ہمک سرحال ءَ لچہ گوشت۔ فلسفہ ءِ گپ ہم جت، روزینی زند ءِ ہم گپ جت و نیکراہ ءِ ہم گپ جت۔ پدا لچہ مہرانکی بزاں رومانی شاعرانی دستا کپت، چو کہ اختر شیرانی، جوش، حفیظ و عظمت اللہ خان ءِ نام ہوار انت، بلے آہاں اقبال ءِ برجاہ داشتگیں رد دیما برت نہ کت۔ چریشی ءَ پد لچہ ءِ سفر دیمرئی پسندانی دستا کپت۔ بلے اشانی کرا ہم مارا ہیئت و فارم ءِ تجربہ گندگا نئیت۔ اشانی تہا فیض، مجاز، ندیم، ساحر و دگہ ہوار انت۔ پدا ہمے رد نون میم راشد، میراجی ءِ وڑیں شاعراں دستا زرت۔ اشاں سمائی بزاں شعوری کوشستے ءِ ہواری ءَ آزات لچہ ءِ سرا تجربگ کت ءُ دودمانی ربیدگ چہ فیض ءِ ابیل ءَ گوزان ءَ وہدے کہ اے دگہ شاعراں تاں سر بوت تہ پرشت ءُ پروش ءِ آماچ بوت ءُ آہاں یک نوکیں لچہ یے بزاں نظمے بندات کت۔ چرے دوئیں شاعرانی لچہانی وانگ ءَ مردم ہمے ماریت کہ مردم لچہ ءِ یک نوکیں دنیایے اتکگ۔ 947 ءَ رند ءِ لچہ کہ مئے دیما کئیت، ایشی ءِ تہا سئے مزنیں میل ءُ تباں سر کش ایت۔ اولی دیمرئی پسندیں میل کہ ایشی ءِ تہا مہرانکی ءُ آشوبی دوئیں سرحال استاں۔ دومی ٹولی تہ پسندیں میل بزاں داخلیت پسند رجحان کہ ایشی ءِ تہا چاگرد ءِ اندری تب ءُ میل چارگ بوتگ ات۔ سیمی تب ءُ میل نوکیں شاعرانیگ انت کہ اے مشینی دور ءُ زمانگ انت۔ چو کہ من وت گیشتر دستونک نبشتہ کناں ءُ بوت کنت دستونک نویسوکیں شاعر منی ہمے گپ ءِ سرا برانز بگرنت ءُ بگوشنت کہ تو وت کہ دستونک نبشتہ کنئے ءُ پدا ردانکی لچہ ءِ پلہ مرزی ءَ اے گپ ءَ چون جنئے؟ بلے من گوشاں وتی ہیالانی درشان کنگ ءِ حق ہر کس ءَ است انت ءُ من لچہ ءِ حق ءَ مرچی اے گپ ءَ ہمے ہاترا گوشاں کہ مرچیگیں شعر ءَ چہ وتی قید ءُ بند ءَ درآہگی انت۔ انچو کہ دنیا ءَ سائنسی چیزانی سرا تجربگ روچ پہ روچ ودان انت، ہمے حساب ءَ لبزانک ءِ تہا ہم تجربگ بوگ لوٹی۔ تجربگ وَ بوتگ، نوں ایشرا شایگان کنگی انت۔ ردانکی لچہ ءِ سرا ہر کس ءَ ہر دور ءَ نگد کتگ ءُ ایراد گپتگ ءُ وتی وتی حساب ءَ دل ءِ پہار کشتگ انت۔ ماں بلوچی ءِ تہا لچہ ءِ زورگ ءُ نزورگ ءِ تجربگ ءَ عطا شاد شری ءَ گوستگ۔ عطا ءَ کہ ردانکی لچہ نبشتہ کت، تہ بازیں مردمے ءَ سک بد برت ءُ گوشت کہ عطا شاد دری لبزانک ءَ مئے لبزانک ءَ گوں ہوار گیجگ لوٹیت۔ ءُ عطا شاد وت گوشیت کہ چہ درستاں مستریں جیڑہ ہما وہد ءَ پاد اتک کہ آزات شاعری بزاں فری ورس بنا بوت۔ الس ءِ تہا شپانک، سیری جنوزان، روچ کجا درپشگا انت ءُ ایندگہ آزات شاعری ءِ شعراں مئے کوہنیں رواج پسندیں شاعراناں جلگمینت ءُ ہبر اتک ءُ پہ بد ءُ رد ءَ سر بوت کہ من اے نزہتگیں دنیا ءِ نوکیں مہنا پامی لچہ نوشتہ کنگ شروع کت۔ چوش کہ مثال ازم، سمبل ازم، خیال ریچ، سریالزم، ظاہر انگاز، ایکسپریشن ازم ءُ ایندگہ ہمے ڈولیں لچہ۔ پدا عطا گوشیت، اے دنیا ءِ جامن چہ زندی ہنراں چہ یکدگرا جتا بوت نہ کن انت۔ اے تہنا گوما نہ بوتگ، اے گوں ہر زندگیں زمین ننداں بوتگ ءُ گوں نوکیں میڈیا ءِ آہگ ءَ ہر جاگہ بوہگ ءَ انت کہ بنی آدم ہر وہد ءَ کہ نوکیں چیزے گندیت ءُ ماریت، یک ریچ ءَ منگ ءَ رضامند نہ بیت۔ ءُ اے دور ءَ ہم بازیں کسے است کہ آ ردانکی لچہ ءِ باروا نیکیں واہگ نہ داری۔ ہما روچ ءَ کہ مردماں شاعری نویسگ بندات کتگ، تہ یک گپے مردمانی مجگ ءَ ایرگیجگ بوتگ کہ شاعر مدام نیست ءِ گپ ءَ جنت ءُ نیستی ءَ ساچیت، بزاں تخلیق کنت۔ گڑا آسر نیستی ءِ ساچشت ءَ مردماں عمرے پیر کت، ہچ دست نہ کپت ءُ انگت بازینے ءَ ہمے واب دست ءِ دل ءَ انت ءُ چکریت ءُ انگت ہم کس است ءِ نیمگ ءَ نہ روت۔ ساچشت ءِ گپ وَ رندا کئیت، انچو کہ دستونکی شاعری نیست ءِ مارشت ءِ باتن ءَ چہ ردوم زوریت، ہمے حساب ءَ ردانکی شاعری ءِ تب جتا انت۔ بزاں ما چوش گوشت کنیں کہ ردانکی شاعری گوں است ءِ زمانگ ءَ انچو ہمگرنچ انت کہ آ گار ءُ نیستیں پناگاہاں وتا جاہ دات نہ کنت۔ ردانکی شاعری ءَ پمشکا نگدی مارشت داروکیں مردمانی مارشت عذاب ءِ کشکاں دور داتگ کہ نہ آ بزاں ردانکی شاعری مانگیشگ ءِ تہاریں سفر ءَ منیت ءُ نہ کہ مانگیشگی نوکی یا تجربگ ءِ میان ءَ نوکیں کشکے رست کنت۔ آ یک بے مہاریں کورے ءِ وڑا انت کہ وتی سرا کلبر ءَ کشیت شر، نہنگ ءَ شر، کیچ کور ءَ شر، کور روان کنت، بنداں سندیت، ہوشاپاں مان رچیت، ہاموش بیت ءُ پدا روان کنت۔ ردانکی شاعری ءِ ہمے جوانی ءَ منی دلگوش مدام وتی نیمگ ءَ ترینتگ ءُ پدا منا ردانکی لچہ ءِ ہمے شپگردی وش بی، منا ایشی ءِ ہمے لاڈکی دوست بی۔ ردانکی لچہ ءِ ہمے لاڑکی ءِ تہا من وتی عہد ءَ گنداں ءُ من ءَ تاہیر رسی۔ ردانکی لچہ ءِ برہلاپ ءَ درستاں چہ مستریں ہبر اش انت کہ ردانکی لچہ پرچا شاعری ءِ تہر ءِ تہا ہوار کنگ بہ بیت۔ اردو ءِ نامداریں شاعر احمد فراز ءَ وتی یک گند ءُ نندے ءِ تہا گوشتگ ات کہ بلے ایشی ءِ تہا یک ہرابی یے ایش انت کہ اے ارزان نویسی ءِ آسر انت۔ پیسرا مردم پابندیں شاعری ءِ تہا نامے پیداک بہ کنت، اگاں ایشی ءِ تہا مردم تنگی بہ ماریت، گڑا مردم ردانکی لچہ ءِ تجربگ ءَ بہ کنت۔ بلے بیا کہ مئے کرا کسہ اش انت کہ ہر یکے پاد کیت ءُ ردانکی شاعری کنت۔ نوں انچیں ردانکی شاعری بوہگا انت کہ آئی ءِ تہا ہچ کنٹینٹ نیست انت۔ فراز ءَ کہ اے گپ جتگ ات، تہ اے گپ پہ ہما ردانکی شاعرانی واستا ہر جاگہ فٹ بوت کنت کہ ایوکا کاگد زوال کننت، شعر نبشتہ نہ کناں۔ مئے کرا و باز کم، بلے ردانکی لچہ ءِ بندات ءَ بگر تاں روچ ءِ مرچی ماں اردو ءِ تہا ایشی ءِ باروا مزنیں گپ ءُ باوستے بوتگ ءُ ہمے زمانگ ءَ ماں لبزانکی دیوانانی تہا اے تہر زورگ ءُ دور دئیگ ءِ میان ءَ درتکگ بوتگ۔ اے رد 1970 ءِ زمانگ ءَ بندات بوت ءُ روچ ءِ مرچی ہمے جیڑہ است انت۔ بازینے ءَ و اے تہر شعری تہر ءِ ردا انگت ءَ قبول نہ کتگ، وہدے کہ ردانکی لچہ نویساں اے تہر ءَ چہ ابید اے دگہ درستیں تہر رد کتگ انت۔ بلے ہمے منگ ءُ نہ منگ ءِ جیڑہ ءِ تہا یک گپے الم ءَ دیما اتکگ کہ وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ دستونک گوشیں شاعراں ہم پدا ردانکی لچہ نویسگ بندات کتگ۔ ایشی ءِ جوانتریں درور ہمے زوتاں منیر مومن ءِ پیاپیں لچہ ءِ پتو ءُ غنی پہوال ءِ درین ہنکین ءِ چاپ بوتگیں ردانکی لچہانی کتاب انت۔ ءُ پدا 1995 ءَ امبر سمین ءِ چاپ بوتگیں لچہانی دپتر لچہ تریاک شکر ءُ منی ہیال ءَ پہ بلوچی لبزانک ءَ ہاسکن پہ شاعری ءَ جوانیں مستاگاں۔ یک حسابے ءَ بازینے ءَ وتی زبان ءِ تام ءِ بدل کنگ ءِ ہاترا ردانکی لچہ نویسگ ءِ کوشست کتگ، بلے ایشی ءِ مطلب اے نہ انت کہ اے تہر ءَ ماں بلوچی شاعری ءِ تہا وتی جاہ ءُ مقام گپتگ یا نوں ایشی ءِ سرا گپ ءُ باوست نہ بیت۔ منی ہیال ءَ ماں اردو ءِ تہا وزیر آغا، ظفر اقبال، شہزاد احمد، امجد اسلام امجد، ساقی فاروقی ءُ ماں بلوچی ءِ تہا منیر مومن، اے آر داد، غنی پرواز، غنی پہوال، اللہ بخش بزدار، تاج بلوچ، علی جان داد، منظور بسمل، عابد علیم، امبر سمین، قاسم پراز ءِ وڑیں نامداریں دستونک نویسیں شاعرانی ردانکی لچہ نویسگ، سنگ ءُ پارسنگ ءُ وزن، رد ءُ پیشرد ءِ شاعری ءِ قید ءَ چہ در آہگ ءِ کوشستے ہم ءُ تجربگے ہم۔ قول ءِ مرزا غالب ئیگ ءَ، کچھ اور چاہیے وسعت میرے بیاں کے لیے۔ منیر مومن ردانکی لچہ ءِ پلہ مرزی ءَ گوشیت، اے تہر کہ ایشی ءَ پروز پوئٹری گوشنت، مزنیں سندے گوازینگ ءَ رند ہم اڑوکی بزاں متنازع انت۔ اگاں رم ءُ لچہ ءِ نیام ءَ اوشتاتگ، ایشی ءِ مستریں سبب پیشرد ءُ زیل ءِ یلہ دیگ انت۔ بلے جیڑگی ہبر اش انت کہ شعر سنگ ءُ زیل ءُ رد ءُ پیشردانی نام انت یا چریشاں جتا ہم شعر ءَ وجودے ہست۔ وہدے ما شعر ءِ ہمراہ سپر کنیں، شعر ءَ مارگ ءِ جہد ءَ کنیں، گڑا اے ہبر تچک بیت کہ آہنگ ءُ پیشرد پہ شعر گوشگ ءَ ازباب بزاں ٹولز انت۔ شعر ءِ تہنائیں جوہر نہ انت۔ چشیں شعرے ہر روچ مئے دیما گوزیت کہ آہانی زیل ءُ آہنگ ءِ تہا ہچ وڑیں کمی گیشی نیست۔ رد ءُ پیشردانی در ءُ بست سک وشنما انت، بلے ہچ سرپدیں مردم آہاں شعر گوشت نہ کنت۔ ءُ پدا منیر مومن دیمترا اے ہم گوشیت، بلے چرے اصل ءُ گواچنی ءَ ابید اے تہر ءِ مانگیشگ ءِ دگہ یک نیمونے اوں است ءُ آ نیمون اے تہر ءِ نام انت۔ تہر ءِ نام سک ان نیچرل انت۔ دیمترا منیر اے تہر ءَ نوکیں نامے دئیگ ءِ دلیلے ہم داں۔ من ہر وہدا کہ اے تہر ءِ تہا شریں لچہ یے واناں، ہمے ماراں کہ شعر وتی اصل دروشم ءَ منی دیما پدر انت ءُ منی ہیال ءَ اے تہر ءِ نام ءَ ایشی ءِ شہم پولنگ کتگ۔ پمیشکا رم لچہ ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءِ ہوری ءَ من ایشی ءِ بابت ءَ ہوں جیڑگ بندات کتگ ءُ گڑا من ءَ بلوچی کوہنیں شاعری ءِ تہا یک لبزے بزاں پیاپ دست کپتگ کہ بلوچی ءَ اے تہر ءِ جوانتریں نام بوت کنت۔ پدا منیر مومن ملا فاضل ءُ جام درک ءِ شعرانی سرشون ءَ ہم دنت۔ منیر گوشیت، اے تہرانی پادانی مھکم نہ بوگ ءِ مزنیں سببے ہمے نام انت ہم۔ ہمے نام انت کہ ایشی ءِ پجاری دنزین ءُ بے سہی شکست کتگ۔ گڑا ایشی ءِ مطلب اش انت کہ اگاں چوش مہ بوتیں تہ بلوچی شاعری ءِ تہا ہم ایشی ءِ توانا بوگ ءِ گمان گیش ات۔ پدا غنی پہوال گامے دیما روت ءُ گوشیت، رم لچہ یا پروز پوئٹری چی یے؟ من وہدے اے تہر ءِ نبشتہ بندات کت، گڑا منی دیما مستریں جست ہمیش ات۔ من اے تہر ءَ را مدام شاعری ءِ دیما شتگیں دروشمے ءِ جہت ءَ سرپد بیتگاں۔ بلے ہما مردم کہ شاعری ءَ ابید ءِ آہنگ ءَ پجاہ نیار انت، پہ آہاں ایشی ءِ قبول کنگ گران انت۔ منی ہیال ءَ دگہ ہرابی یے چہ اردو ءِ نیمگ ءَ اتکگ ءُ ما پہ نزانتکاری انچیں جنجالے وتی گٹ ءَ لوپ کتگ کہ آ جنجال اصل ءَ مئے نہ انت، پرچا کہ اردو ہما یکیں لبزانک انت کہ گوں ما چہ درستاں نزیکتر انت ءُ ایشی ءِ شر ءُ ہرابیں لیکہی جنجال پہ ما الم سر بنت۔ نی چو کہ رم لچہ اردو ءَ مانگیشتگ، پمیشکا ما اوں ایشی ءَ ہما چماں چارگ ءَ ایں۔ غنی پہوال رم لچہ ءِ پلہ مرزی کنان ءَ گوشیت، نی گپ ادا اتکگ ءُ سر بیتگ کہ رم ءُ شعر یک دومی ءِ چپ بزاں متضاد نہ انت، بلکیں یکیں چیز درانگاز ءِ دو جتا جتائیں سطح انت۔ ءُ دومی ہبر اے گیشگ ءَ انت کہ شعر ءِ اصل وزن ءُ بحر نہ انت، بلکیں شعریت انت۔ ہبر صد ءُ بن یک، نگدکار انگت ردانکی لچہ ءِ باروا جیڑ انت۔ باز وَ گوشیت کہ اے شاعری ءِ جندے نہ انت۔ ردانکی لچہ ءِ پلہ مرز ایشرا انگریزی ءِ پروز پوئم ءِ جاگہ ءَ کارمرز کن انت۔ روایرشتی ملکانی تہا اگاں چہ پروز پوئم ءِ تجربگ بندات ءَ ماں فرانس ءَ کنگ بیت ءُ انگلستان ءِ شعری تب ءِ سوب ءَ اے تہر روایتی ءِ دروشم ءَ دیما اتک ءُ اردو ءِ شاعراں اے روایت ءِ اثر پہ وتا زرت۔ اردو شاعری ءِ تہا ردانکی لچہ گوں یک جتاہیں دروشمے ءَ دیما اتک ءُ ہر وہد ءَ چو وتی نام ءِ وڑا نگد ءِ زد ءَ کپت۔ چو کہ باز ءَ گوشت کہ اے چہ سنگ ءُ پارسنگ ءُ بحر ءَ کہ آجو انت، گڑا ایشی ءِ شعری سپت کجام انت ءُ ایشی ءِ جند چی انت؟ اے وڑیں جستاں چہ ایشی ءِ ودی بوگ ءِ روچ ءَ سرکشان کت۔ ایشی ءِ سوب اش انت کہ جہانی لبزانک ءِ تہا ہستیں شعری سرمایہ کوہنیں زمانگ ءَ بگر تاں نوکیں دور ءَ وزن ءُ بحر ءِ پابند بوتگ۔ بلے اے اوں گواچنی گپے کہ یونان، روایرشتی ءُ رودرتکی دمگاں ءُ ہندوستان ءِ گیشتر نگدکار اے گپ ءِ منوگر انت کہ وزن پہ شاعری ءَ المی نہ انت ءُ ننکہ اے شاعری ءَ گوں ہمگرنچ انت۔ ارسطو ءِ نزا وزن پہ شاعری ءَ لازمی نہ انت۔ کولرج ءِ گوشگ انت کہ وزن ءَ ابید ہم جوانیں شاعری بوت کنت۔ اردو ءِ بنداتی زمانگ ءِ نگدکار عالی ءُ شبلی نعمانی ءِ نزا شریں شاعری وزن ءِ محتاجیگ نہ انت۔ آ گوش انت کہ شاعری ءِ واستہ شعریت بوگ المی انت۔ چریشی ءَ ردانکی لچہ ءِ استمان ءِ جواز ودی بیت ءُ بازیں نگدکارانی لیکہ ءَ دیما ایر کنان ءَ ردانکی لچہ ءِ باروا مردم گوشت کنت کہ اے یک انچیں تہر ءِ شاعری انت کہ وزن ءُ بحر ءِ رہبند ءِ رندگیری ءَ نہ کنت ءُ ردانک ءِ کالب ءِ تہا بیت۔ ایشی ءِ تہا یک سرجمیں خیالے بیت کہ یک ربط ءُ پد ماں پدی بزاں مسلسل بیت۔ شرپمنداں، ہمک شعری تجربگ یک نہ یک کالبے ءِ تہا بیت ءُ سر کشیت۔ انسان ءِ ابرمی تب انت کہ آ ہمک بدلی ءَ چہ یکبرے اجکہ بیت ءُ ہمرنگی ءُ یکشلی ءَ چہ بیزار بیت۔ ردانکی لچہ ہوں اناگتی سر کشت ءُ من گوشاں کہ ایشی ءِ پژدر ءَ بیستمی کرن ءَ ودی بوؤکیں ویل ءُ کسہ انت کہ ہمے کسہ ءُ ویلانی اثر لبزانک ءِ سرا ہم کپتاں۔ چیا کہ ہمے زمانگ ءَ زندگی ءِ ہمک تک ءَ نوکی ءُ بدلی ءَ را وتی کنگ ءِ یک میلے شنگان ات۔ ادا اے گپ ہم گیر آرگ کرزیت کہ ہستیں دور ءَ بازیں ردانکی لچہ نویس اردو ءِ تہا جوش ملیح آبادی ءِ نام ءَ ہم اولی سرپ ءَ ہوار کن انت۔ جوش ءِ اولی دپتر روح ادب 1920 ءَ شنگ ءُ تالان بوتگ کہ ایشی ءِ گڈسر ءَ 45 ردانکی لچہ ہوار انت۔ ایشی ءِ رندگیری ءَ کہ پدا ہما شاعراں کہ نام در آورت، آہانی تہا قمر جلیل، محمد سلیم الرحمن، صلاح الدین محمود، عارف عبدالمتین، حفیظ صدیقی، عبدالرشید، افتخار جالب، انیس ناگی، فاطمہ حسن، احمد ہمیش، کشور ناہید، عذرا عباس، انور حسن رائے، آصف فرخی، فہمیدہ ریاض ءُ دگہ۔ و من گوشاں، بلوچی ءِ تہا عطا شاد ہما نترسیں شاعر ات کہ زاہ و بد ورگ ءَ ابید شاعری ءِ اے تہرے جوانیں وڑے ءَ رواج دات۔ ہر زبان ءِ شاعری ءِ تہا شاعری ءِ اے تہر پمشکا بدبہتی ءِ آماچ انت کہ ایشی ءِ ودیگی ءَ کرنے آسر انت، بلے پدا ہم ایشی ءِ تہا فرانس ءِ نبشتہ کار ملارمے و بودلیئر، اردو ءِ دستونک ءِ تہا غالب، اقبال و فیض و لچہ ءِ تہا نون میم راشد، میرا جی و مجید امجد ءِ وڑیں یک ہوں مزن نامیں شاعرے ودی نہ بوتگ۔ بلوچی ءِ کسہ دگرے، چیا کہ بلوچی لبزانک ءَ انگت بازیں پندے برگی انت۔ گڑا شاعری ءِ اے تہر یک انچیں شاعرے ءِ وداریگ انت کہ ایشی ءِ نام و شان ءَ گیش بکنت و ایشی ءِ ارزشت ءَ ہم گیش بکنت۔ چہ عطا شاد ءَ پد منیر مومن، اے آر داد و گنی پہوال ءِ وڑیں پہتہ کاریں شاعر و نبشتہ کاراں اے تہر ءِ دیما برگ ءِ مزنیں امیتے داشت بوت کنت۔ بلے انگت ءَ ہم ردانکی لچہ ءَ ماں بلوچی لبزانک ءَ پہ وت ءَ جاہ و ارزشتے جوڑ کنگ ءَ وہدے پکار انت، تانکہ لس مہلوک ہم شاعری ءِ جند ءِ تب ءَ سرپد بہ بیت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال۔ وتی ہیال و لیکہاں گوں ما الما بہر بکنت۔ آؤکیں مراگشیا گوں دگہ لبزانکی سرحالیا گوں شما ہم دیوان و ہم تران بئیں۔ رب ءِ باہوٹ ات۔ انگریں آہے سینگا ایریں، جونگلیں ارساں راز وتی گوشتا۔ انگریں آہے سینگا ایریں، جونگلیں ارساں راز وتی گوشتا۔ آس گوار۔